هوالا بدم هوا باش بيتن افروكياز دي زيتونات كابسكري درسكم انكويت مخلل الدسبيكي زيتونو كاسكي من لو يوشيشتي من هلا حتى لو دوريتن زيتون جالك ركوتي تدرسكرين يتهيب كيركي هو صدر خطوي شخكن يتهيجي هو صدر زيكوليدن بس اسخوف بدرزيكينو شكل مفروكم از ديب مطرقه گوشتی آهوسا بس جورا که مرده مطرقه دانته و بید اکسر ام بکینت آویدا چونکه هگر منه کرد آویدا زیتون دیراج بیدن و زینو چه بیدن آها بید آهوسا لی بدهنه حتی خورا اساسا چید گم پشتینگی ام دیسته گیلی کم دیچ لیگن یه اف مطرقه گوشتی جینا بیدن درست در مرب وینا چیکت از اینو که در ندیار کردن اف گلاسه چه جوری گلاسه هبید مروی المال بس آهوسا سخیانه هبی گوه چی بو و بید اکسر ام بگیند آویدا حتی آهوسا از خرا چید گم دیدم ندیار کردن کده چی لیگن زيتون خلاص بنسحكاني بوشي قد وقت ام تشبكيني بمطرقه سحكاني او بيت اكسر ام بكينه اوفيدا اهوصا افريكا جالك بصناهي ترى شوي كمرف داتا بدر زيكا يم بر كيرغا ويغوي ما از دي كما شيشه ودي اوفيكا مسر روجي دو جرا اوفو ده تبدل كده زيتون بشتي خلاص كريم مكرنا شيشه ومن اوفجي كراسه روجي دو جرا اوفو ده تبدل كرن و ده تقبط كرن تقريبا 10 روجا حتى 15 روجا ام باش دي صح كاينه دي طام كاينه كو تعالى ديوان شويه اون بيغو بده تقبط كرن و قد چند روجا ديالنا يجرو بيدن ابروكي از دي زيتونه بتمامتي كابسكان بشتي من كرينا اوفي ومقوتي روجانات ده بدل كرن اوفون بس از کره سیدو دم دیار کردن شنیکو ام ده سحکن زیتونا فلفلاشینو دیش سیکتت میمو کامنی تیر گیری کوپک خیاگر 8 کوپت آوه جاتر آها گلی دی بسیار کن دی بیجنم جاتر و زعتر چیه زعتر و جاتر هر ایک جاتر کردیه و زعتر بعربیه آها اوه بیگوه سحکنه آها اوه جاتره و اکلیل الجبل اكليل الجبل اوه بلگیوی پیچه که بحنترش یه جاتره هر دو جیل جیوی چهد بن بس طعم فرقه و بهنجی فرقه ادگل بیبره فلفل الصورة ديش جزر من رانده شكري وديال اكليله وزيت وزيتونه زيتون جي وقت من دايا ديار كرن من كرينا اوفي مقدر روجي دو جرو دهنا بدل كرن زيتون اسبوع كده درس تعالت يوي خرطشو چنكي چي ام مطرقه چيكل من خرخصه جلايلوي تشيبوي يعني اسبوع كده تعالت يوان شو هندي زيتونه هي زيكانو تشيبن هاجر درزيكي چيكن يوم كيركي چيكن نو تشيبل بس باو اباب اسبوع كده وروجي دو جرا ابون هاتا بدل كدن اهوي قوي موي اشني كده خلطه درس كم از دي زيتونه بدو خلطه درس كم ابا خلطه كي از دي درس كم هندك جزر ودي كمانو كشكاكي كوبي فلفل الصورة ديش ادجال كشكاكي كوبي جاتر هنداك ميموك فلفل جي اسني زيكي دوسي برتاز دي كامي ادجال هنداك اكليل الجبل ابا خده هدا تيكال كرن اشني كاز دي كما شيشه خلطة مدرسكي بجزرة أبى أزيدها مرة خاكي ودي خلطة دي درسكي أبغى جهزها ميمكو كمان ديال كشكاكي كوبي بيبرة ديش كشكاكي كوبي جاتر فلفل ديش أبي حاجينا كدرستنا كتجي ديال إكليل الجبل
أبغى خرده هدا تيجان شنيكا از ده كم الشيشة بدو خلطة من درس كرن يد جزر ويد بجزر. أبغى خلطة من درس كري يا جزر از ده كم بره حتى وصل أسهل دو شيشة تجيد كم. تمام يا موي استيل دستبيك زيت زيادة كم هريكي تقريبا نيزيكي تشاريكي كي زيت زيتون از ديجامه هر شيشاجي شنو قصدي اوف بوزيده كم ابا زينو كده مراخه كيفنا ابا هش كوبيت اوفنا هر هش كوبيت اوفي اس دي كوباكي خيوغير كمه كشكيكي خورده از ده شکل جیکمه و ده دتی بدن گلوه خی خرد حلیب اشیم که از ده زیره کم بو زیتونه ابا حلیو درز بو اما از ده کم اثر شیشه اوجي تشيبو از دمارا خاكي بيغوبي فون هرتوكو اشنيكا از دي يدي درسكا افا اودي از دي درسكا ماني زيتون دو خلطة من يد درسكري افا جي خلطتشنا شيشي وشنيكا از او ابا من درسكري از دي كمسر ابا جيتمون بو او بيغوبي از دي هنتاكي ابا نيزيكي نيف كوبي زيت زيتون از دي كمسر ديالوي اوفا من درسكري فيت اوفا سبسر كبيدن ابا بيغوبي موي هستي قابوت كام ودي دوما جهكي كله تشيبن بو تقريبا تصير جدا دي تشين بس بلا بيتا اسبوعك دي طماخ وش تربيته زيتون بشتي سيرو جمت أباخدا كابسكري اتقال جاتري وكليل الجبل وفلفل ديجو ميموكي ابدو جرا من حاصل كربون اها يد جيزارا افانا يدجي افا بس ميموك وجاترو فلفل ديش بسيرو جدا درزبون ابخو هنديب ميني دي خوشتر بدن طماوه حساب زيتون خر وقت دست بيكي من تشيكري اسبوعكي روجانا ابوي ده هتا بدل كرن دو جارا ده هتا بدل كرن و بشتي اسبوعكي اشنيكا من طبخه دا درس كرن جالاي جيلوي تشيبوي بس الدست بيكي موجود بكوباكي خي اتقال هش كوبيت اوفا ابخو نيف كوبي خيه اتقال 10 كوبيت اوفا كالنديا تعقيم كري براستي جيبه هنا جالك خوشا وجالا يجي لو يدرزبي زيتون خر هجر بيتا 15 روش وصد جالك لو درزبي دن طماوه دهش خوشتر بيدن هنديب مينن دي طماوه بتردته وخوشتر بن اجبرنا كان فيديو لايك بكن وكانالي سبسكرايب بكن دبر دوام فيديو اتني ببينن خاطر هوا وحتى فيديو اكادي